سلام خبركم تخاتلتنا خميس أنحكم من بأركز نايزي ساعتي زينا ومسانا رأنا حيزمت إلهو مجمر تاقن استزينا بريزيدنت إيساياسن بريزيدنت سيريل رامافوزان ركبا كايدوم أما غلا داشا بستفت أمامت كعتبهم بأربعة سبات مويتهم أجا فاغنر دحر موت بريغوزينن كالوتن زبلو زيناتات عزنا مسئناكم علنا سناي مكتتال أب كتما مغلا أب حدا داشا بستفت أمامت كعتبهم بأربعة سبات مويتهم أبتان بعلاشن دابوزحات أقايش التنقد زنبرت رئيس ختم خلل تقراي مغلب استفت أمامت كعتي بومبا 4 سبات كموتن كلو 10 سبات دما قوسيلهم اتموتن مقدات تسعة بمفنجر بومبا أب حدا بار بستفت رزي مردا 5 بقاسة يكلت كابت فنجراز دحانو سبات نبيبيس 5 حبرو اتفنجراز عاد شمونتن 45 دحر قطري أبتا ختما قدامي ختما قبل 10 حموشي أب زركب دعرو استبهل اندامست 5 قاتما حبيروم حلاف بوليس كتما مغلا كوماندر ولداي أوتاس نبيبيس أبزهاب حبريتا إذا حدقا حدا والكسب أبتندا شاهي مست سرح زنبرت ويترس مستبقسا مخانون BBC حبيرو هوسبيتال عيدر بوغانو مستفنجراب ستأساسر إسرا زقصولو نبرت 5 تقبلا BBC حبيرو التحباباري هتوس حكمناتو هوسبيتال أب بهابتو BBC أبزهابو مجلتي كابتوم زقصولو حموشتا بخبيت كم زقصولون اتون كالو قدما قلل بزبلا 5 زقصولون حبيرو اتوم ناي بومبا متقعتي زفت أمسب كاب سراويت ستفانو وتقادلاي منبارون نتي F1 زبهال بومبا أبندا شاهي كم زفنجرون يقلت يخون مبر ناس حدا تسعة بسب كساب حجي أب تحت قيدي كم زي أتو بوليس مقلب مقلت نتي طرطر نمحاس كتتل يكايد كم زلو تقليتهم أب تفنجرا أب أقرون يدون قليل مقدات زقاتمو أبراهام تقال استبهال منسي اتمتقعت أب استفت أمل لقوان نتبعال مسعرختو يبعو لخمز نبرا نبي بسحبيرو بسان كتفنجرا برتو قدمتي كم مسمعوت أي دحريو أب تمزناق عبوتا انتاي كم زقاتما أي فلتكون يبل بز حدقا أب كباب كسادن أفلبون استقودا ميرون موسي بسان كأشن داخن زناق عيناوتنا تبل هندبت عاوز بلا فنجرا سمعنا دحرزي حنقولي حليفة انتاي كم زقاتما أي ذكرن كتبل نبي بسي تزاربا بريزيدنت إيساياسن بريزيدنت سيريل رامافوزان ركبا كايدوم بريزيدنت إيساياس أفوركن بريزيدنت ريبابليك دوب أفريكا سيريل رامافوزان لومي أب ساعتات قطري أب كتما جوهانسبرغ ركبا كايدوم أب كلتا أو زمدنا بزملكت كلتا يوم مرحتين أقداسنت معزاز زمدناتات إرتران دوب أفريكان ربحا قلتي هزبتاتن كينيو بمجنزاب أب متأي بركبات لعلوة سباسلتان زيادة نمدل دالو خسر رح تراراديوم بريزيدنت إيساياس أفوركن بريزيدنت سيريل رامافوزان حبراو أقداسنت أبزلوهم زباون أهجرون قدات أبز كبروزته حبراو بلسجنا هزبتات نمرقات متأسسارومن موهادومن مسرتاو خمزخونة بمتكاس أفريقيا وحبرتن كأس بريكسن أبز مدايزي بأتوكرو خسر أقداس خمزخونة أزكون كخون دما مهداس أفريقيا وحبرتن ممئزازن كأس بريكسن كم زدلي تجنزبهم أبتركب بوجن إيرترا منستر قدات وزع عثمان صالح أمبسادر إيرترا أب ريبابليك دوب أفريقيا أتو صالح عمرن بوجن دوب أفريقيا دما منستر قدات وزع مسيس نالدي باندور ترخيمهم نيرم إذا خمزيلهم كله بريزيدنت إيساياس أفوركن مس استقع الأخن أب كتما جوهانسبرغ أستاد 3 كيلومتر رحو أبستدو كونة تكال تكنولوجي هنسا هيدروفم عدتا كايدو إذا تكال زي تقط أم حطوب كمون نمدر بيتن نحسن زاقل قلتر نيخن نعو السرح ماشينرتاتن زفري كوينو هالكي چمنتون تندينون زنكموخانو أكادنا تكال قاليس أملو دحر موت بريغوزين عجع فاغنر انتايو خخون يافيغاني بريغوزين نتنقص وتحدراو جلان مهناس دارق 10 عمت يوسيدلو روسيا ابتو كينات يوكرين ابتو قبرز نبرت صعري وتحدراو بريغوزين تسلوا روسيا بعالم كسفحن بريزيدنت بوتين اب افريكان سوريان محاجوت كافرن عبي اجام نيروم حجي دحر موتو مصع عجع زو جلان تايو خخون ابزبل بركت زبلو قمتات يوهابلو سب مزيز التامعراب من يختكو كساب حجخ مرحوم تصنح عصبات وتحدراتك انتاي كقاتمو ميو زبل يتحساسبو مالو حجي نفاغنر من يخمرحوم تمرماري انستيتوت ريال يونايتد سيرفيسز روسي دكتور جوانا دي دوس بريرا موت بريغوزين نتو جلنا بقلم التعراي كم روحو خمز خيل تزارب كالوت نتفتات فاغنر جن لك خمتي اب تحت محدرة بريغوزين زنبرخ قصل تخقلو الله إلا أمت أي اتتكال بخال اسم كقصل يخقل انتخنا ناي متعد صافن مكيارن عقم خمزلو درو مسكريو تبل وسيخا فاغنر كم حدث ترايزي كونس كم حدث سرعة محدرو كم حدا أزيوم بزوحة رئيستات زلوون أب أفريكا بزوح استفلالي ربحاتاتن زلو هايدرا كنريقول لنا كتبل تبره أبايتو أتلانتيك تنتانت اتازخونا روسلان ترات ون بزي السمامع نسون بيبس أبزها بحبري
ሓበሬታ ሞት ፕሪጎዚን ሓደ ምስ ኣገልግሎት ወታደራዊ ስለያ ሩስያ ዝኾነ GRU ርክብ ዘለዎ ሰብ ኣብ ክንድኡ ነቲ ጉጅለ ክመርሕ ዝተቐመጠ ጌርካ ክረአ ከም ዝኽእል ሓቢሩ ሕጂ ንፑቲን ቀንዲ ብድሆ ዝኸውን ንንጥፈታት ናይቲ ንኡስ ወታደራዊ ሓይሊ ንምምዋል እኹል ገንዘብ ዘለዎ ግን ከዓ ነቲ ናይ ሞስኮ ስርዓት ስግኣት ዘይከውን ሰብ ምርካብ እዩ ይብል ኣብቲ ጉጅለ ፕሪጎዚን ቀንዲ ገንዘብ ዝነበሮ ሰብ ስለ ዝነበረ ሓድሽ መዋሊ ክረኽቡ ጻዕሪ ክገብሩ እዮም ይብል ትራድ ቫግነር ንፍዓት ኣዘዝቲ ስለ ዘለዎ ሓድሽ መዋሊ ምርካብ ዝያዳ ከቢድ ክኸውን እዩ ዝብል ግምት ኣለኒ ገንዘብ ግን ኣገዳሲ እዩ ምናልባሽ ካብቲ ኣብ ዙርያ ፑቲን ዘሎ ናይ ቀረባ ዓንኬል ሰብ ክትክኡ ይኽእሉ እዮም The Rise of Wagner ዝብል ሰነዳዊ ፊልም ዝሰርሐ ጋዜጠኛ ቤኖት ብሪንገር ቀጻሊ መራሕቲ ጉጅለ ካብ ወታደራዊ ስለያ ኣገልግሎት ሩስያ ጀነራል ኣንድሬይ ኣቨርያኖቭ ክኸውን ከም ዝኽእል ይግምት ሕጂ ፑቲን እቲ ስግግር ብሕቡእ ንምውዳብ ግዜ ከድልዮ ይኽእል እዩ እዚ ድማ ንፕሪጎዚን ቅድሚ ምእላዩ ስለምንታይ 2 ወርሒ ከም ዝተጸበየ ብዝግባእ ከብርሆ ይኽእል ክብል ወሲኹ ገሊጹ ተዓዛቢት ኢንስቲትዩት ሮያል ዩናይትድ ሰርቪስስ ኣብ ሞስኮ ኤምሊ ፈሪስ ሞስኮ ከም በዓል ፕሪጎዚን ዝኣመሰሉ ናይ ገዛእ ርእሶም ሓደገኛ ህርፋን ዘለዎም ስብእናታት ስግኣት ምዃኖም ትምህርቲ ክትወስድ ትኽእል እያ ዝኾነ ሓድሽ መራሒ ቫግነር ብኢድ ክሬምሊን ዝተመርጸ ሰብ ክኸውን ተኽእለሎ ኢላ ኣብ ዩክሬንን ቤላሩስን ዘለዎ ወታደራት ቫግነር ሩስያ ኣብ ዝሓለፈ ዓመት ኣብ ኩናት ዩክሬን ዳርጋ ወታደራት ቫግነር ተዋጊዓ እቶም ወታደራት ድሕሪ ደማዊ ውግኣት ንከተማታት ምብራቕ ዩክሬን ዝኾና ሶለርዳርን ባክሙትን ክቆጻጸሩ ክኢሎም ነይሮም ሞት መራሕቲ ጉጅለ ግን ኣብቲ ኩናት ዘሕድሮ ጽልዋ ክህሉ ከም ዘይክእል ኤምሊ ፈሪስ ትገልጽ ወታደራት ቫግነር ካብቲ ናዕቢ ጀሚሩ ኣብ ዩክሬን ካብ ስራሕ ወጻኢ ኮይኖም ኣለዉ ሰራዊቶም ድማ ወይ ኣብ ቤላሩስ ዓሪዱ ወይ ድማ ተመሊሶም ናብ ሚኒስትሪ ምክልኻል ኣትዮም እዮም ስለዚ ሓይልታት ሩስያ ንጸረ መጥቃዕቲ ዩክሬን ይመርሕዎ ብምህላዎም ንግዚኡ ኣብ ኩናት ዩክሬን ዘሕድሮ ጽልዋ ውሕድ ክኸውን ተኽእለሎ ክትብል ተረድእ ኤምሊ ወታደራት ቫግነር እንተወሓደ ኣብ ሓፂር ግዜ ናብ ዓውደ ውግእ ዩክሬን ክምለስ እዮም ዝብል ግምት የብላን እዚ ከምዚ ኢሉ እንከሎ ድሕርቲ ፕሪጎዚን ዝመርሖ ኣብ ወርሒ ሰነ ዝተኻየደ ፍሹል ናዕቢ ኣስታት 8,000 ሰራዊት ቫግነር ኣብ ማዓስከራት ቤላሩስ ከም ዝርከቡ ይግለጽ ሕጂ መጻዞም ወታደራት ንጹር ኣይኮነን ገለ ኣብ ማሕበራዊ መራኸቢታት ዝወጹ ዘለዎ ሓበሬታታት ሓያሎ ወታደራት ፑቲን ኣብ ሞት ፕሪጎዚን ኢድ ኣለዎ ብዝብል ክሲ ኣብ ልዕሊኡ ብግልጺ ምፍራሕ ከም ዝፈጸሙ ይሕብሩ ኣብ ኣፍሪካን ሶርያን ዘለዎ ወታደራት ቫግነር ውግእ ክቕጽሉ ድዮም ዕጫ ኣብ ሃገራት ወጻኢ ዘለዎ ወታደራት ቫግነር ውን ብወግዕ ዝፍለጥ ኣይኮነን እዚ ጉጅለ ወታደራቱ ኣብ ሃገራት ሶርያ ማሊ ሪፐብሊክ ማእከላይ ኣፍሪካን ሊብያን ንዝርከቡ መንግስታት ምድጋፍ ኣብ ፖሊሲ ወጻኢ ሩስያ ልዑል ተራ ክጻወት ምጽንሑ ይፍለጥ ኣብ ዝሓለፈ ቀረባ መዓልታት ፕሪጎዚን ኣብ ምዕራብ ኣፍሪካ ከም ዝነበረ ይመን ምዕራባውያን ተንተንቲ እቲ ጉጅለ ዕልዋ መንግስቲ ኣብ ዝተፈጸመላ ኒጀር ሓዊሱ ናብ ካልኦት ሃገራት ንምስፋሕ ይጽዕር ከም ዘሎ ስጋኣቶም ክገልጹ ጸኒሖም ገለ ሰባት ቅድለት መሪሕነት ናይቲ ጉጅለ ሩስያ ኣብቲ ዞባ ክህልዋ እትደልዮ ዘላ ጽልዋ ዳግም ክትግምግም ከገድዳ ከም ዝኽእል ይገልጹ ብዙሓት ኪላታት ግን እቲ ጉጅለ ኣብ ኣፍሪካ ዘለዎ ዘይምእኹል መሪሕነት ብሞት ፕሪጎዚን ከይተዓንቀፈ ስርሑ ክቕጽል ክገብሮ እዩ ኢሎም ይኣምኑ ድሕርቲ ኣብ ወርሒ ሰነ ዝተኻየደ ፍሽል ናዕቢ ቫግነር ሰበስልጣን ሩስያ ናብ ሊብያ ብምኻድ ብሕቡራት ሃገራት ኣፍልጦን ዘለዎ መንግስቲ ዝዋጋእ ዘሎ ኸሊፋ ሓፍተር ከም ዝተራኸቡን ዕጫ ፕሪጎዚን ብዘየገድስ ደገፍ ጉጅለ ቫግነር ቀጻሊ ምዃኑ ከም ዘረጋገጹሉን ተገሊጹ ነይሩ ኣብ ባይቶ ኣትላንቲክ ተንታኒ ጸጥታ ዝኾነ ሩስላን ትራድ ቫግነር ኣብ ትሕቲ ቅርጺ ምክልኻል ሃገራት ኣፍሪካ ኣዝዩ ተዋሃሂዱ እዩ ኢሉ ስለዝኣምን ስርሒታት እቲ ጉጅለ ብሞት ፕሪጎዚን ከም ዘይተዓናቐፍ ይገልጽ እቶም ኣብ ሶርያ ወይ ሪፐብሊክ ማእከላይ ኣፍሪካ ወይ ማሊ ዓስኪሮም ዘለው ኣዘዝቲ ድሮ ኣብኡ ኣዝዮም ጽቡቓት ኣብነታውያን ኣለዎም ውሳኔታት ናይ ምውሳእ ናጽነት ውን ኣለዎም ነዚ ዝኸውን ዝተፈላለየ ጸጋታት ኣለዎም ሕጂ ውን እንተኾነ ኣብ ሶርያን ኣፍሪካን ወታደራት ይመልሙሉ እዮም ዘለው ኢሎም ከምኡውን እቲ ጉጅለ ምስለያ ሩስያ ዘለዎ ርክብ ኣብተን ረብሓታት ሩስያ ዘገድስ ንኽጥቀመሎም ኣገዳሲ መሳርሒ ኮይኑ ክቕጽል ምዃኑ ሓቢሩ ብተወሳኺ ሰበስልጣን እቲ ሃገር ግን ኣብታ ቫግነር ዘካይዶም ስርሒታት ተሳትፎ ከም ዘይብሎም ንምግላጽ ክትጥቀመሎም ምዃና የመልክት ጋዜጠኛ ቤኖት ብሪንገር ብወገኑ ቫግነር ብመንጽር ምድንፋዕ ረብሓታት ሩስያ ኣብ ኣፍሪካ ኣገዳሲ እዩ ኢሉ እቲ መሓወር ብርግጽ ኣብኡ ክቕጽል እዩ ምናልባች ድሕሪ ደጊም ብስም ቫግነር ዘይክኸውን ይኽእል ንክሬምሊን እሙን ዝኾነ ሓድሽ ሰብ ግን ሒዙ ክመጽእ እዩ ምሁር ኢንስቲትዩት ማእከላይ ምብራቕ አንቶኒ ማርዳሶቭ ድሕሪ ፍሽል ናዕቢ ፕሪጎዚን ኣብ ወጻኢ ሃገራት ዝርከቡ ኣዘዝቲ ቫግነር ሕነ ምፍዳይ ክሬምሊን ንምእላይ ካብ ሓፈሻዊ መርገጺ ሞስኮ ወጻኢ ክኸዱ ከም ዘይተረኣዩ ይጠቅስ ካልኦት ኩባንያታት ዕሱባት ግን ኣብ ሶርያ ተወዳደርቲ ቫግነር እናኾኑ ይመጹ ከም ዘለው ገሊጹ
ድሕርና ዓብ ሰነ ብርክት ዝበሉ ወተሃደራት ቫግነር ናብ ፒኤምሲ ሪደት ዝተባሃለ ተወዳዳሪ ኩባንያ ክሰጋገሩ ዕድመ ከም ዝቐረበሎምን ኣረዲኡ። ሪደት ጎና ጎኒ ቫግነር ኣብ ሶርያ ካብ ዝሰርሕ ነዊሕ ኮይኑ ኣሎ። ይኹን እምበር ቅልጡፍ ስግምቲ ካብ ምውሳድ ተቆጢቦም ጸኒሖም። ቫግነር ቀልጢፉ ካብ ዝኽሪ ክሃስስ ድዩ? ኣብ ማእከላይ ግዜ ስርሕታት ቫግነር ብሞት መራሕቲ ጉጅለ ብዓብዩ ዝጽለዋ ይመስሉን። ኣብ ነዊሕ ግዜ ግን ስርሕታት ቫግነር ሓድሽ መልክዕ ዝሕዝ ይመስል ትብል ኤምሊ ፈረስ። ብዓብዩ ቫግነር ኣብ ክልተ ክምቀል እዩ። እቶም ኣብ ቤላሩስ ዝተረፉ መራሒ ዘይብሎም ጉጅለታት ክበታተኑ እቲ ካልእ ኣብ ወፃኢ ሃገራት ዝንቀሳቐስ ዘሎ ጉጅለ ድማ ካልእ መሳርሒ ፖሊሲ ወፃኢ ሩስያ ክኸውን ይኽእል እዩ ክትብል ንቢቢሲ ገሊጻ። ብዛዕባ ውርሻ ፕሪጎዚን እንተኮይኑ ቫግነር ፍጹም ካብ ሕጊ ወፃኢ ክሰርሕ ዝኽእል ብውግኣት ጠቓሚ ዝኾነ ከምኡውን ኣብ ወፃኢ ሃገራት ጽልዋ ክረክብ ዝኽእል ሰራዊት ምዃኑ ንክሬምሊን ብገብሪ ኣርእዩ። ሽም ቫግነር ክጠፍእ ይኽእል እዩ እንተኾነ እቶም ኣብ ሜዳ ዘዋፍሮም ዕሱባትን ዝፈጠሮም ኣገባብን ግን ኣይጠፍእን ክብል ጋዜጠኛ ብሪንገር ሓቢሩ። እምበኣርከስ ዝኸበርኩም ተኸታተልትና ናይ ሰዓት እዚ ዜናዊ መሰናድኦና ኣብዚ ፍጸም። ሓደሽ ዜናታት ንምክትታል ሳብስክራይብ፣ ሼር፣ ላይክ፣ ኮሜንት ምግባር ኣይትረስዑ። ሰላም